السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہن دوستو؟ امید کریندے ہیں تساں ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سٹار ولاگ، 01 سے اسٹارٹ ہونے والا چینل ہے دوست۔ 00 سے، ایک نہیں، 00 سے اسٹارٹ ہوݨ والا ساݙا چینل ہے دوستو۔ انشاءاللہ ݙیہدے پئے یوٹیوب چینل تے، تہاکوں ݙکھیندے ہیں مزاحیہ۔ ݙیکھو بلوچ خان، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہن؟ طبیعت سے ٹھیک ہن؟ ہر وجہ کولوں ٹائٹ ہو؟ اے بیمار ہے ڈاکٹر صاحب، میں ٻیٹھا تھیا۔ اچھا۔ ہاں، ایندا علاج میں بڑا ݙیندا پیاں، اے گولیاں ہن سی۔ اچھا۔ ہاں، اے مریض ہے، شودا دا معدہ خراب ہے۔ معدہ خراب ہے سی؟ معدہ خراب ہے سی۔ اچھا۔ اے گولی جیڑھا ہے، اے بوتل نال کھاسی۔ اچھا۔ اے پورا بوتل فجے کوں یا فریج اچ، سردی اے، فریج اچ ڄموائے چا۔ اچھا۔ اوندے اچ اے گولی مکس کریسی۔ ہاں۔ او اینکوں کھاوݨے۔ صحیح ہے۔ پچھے اوندے بعد اینکوں گرم پاݨی نال دھاوݨے۔ اچھا۔ ہاں، اوندے بعد ایندا معدہ سیٹ تھیسی۔ اچھا۔ اے ٻیا مریض آیا پئے، ایندا جیڑھا اے، اے ہݙی جوڑ ہے، ایندا ہݙی اتھاں ٹٹا ودے۔ اچھا۔ ایندا جیڑھا علاج ہے، اے جیڑھا اے بیکری والا حلوہ ہے نا، جی۔ اے حلوہ جیڑھا ہے، اے ݙیوݨے، ایندا گولی ٻے۔ اچھا، ݙے ݙیسو۔ ہاں، ایندا گولی ٻے، ایندا گولی میں اتھاں بݨا ݙیندا پیا سی۔ ایندا گولی اے ہے سر، اے گولی تیں کھاوݨے، ٹھیک ہے؟ اے کتنی ٹائم سائیں؟ اے ترے ٹائم کھاوݨے، ݙیہدا پئیں اتھاں میں ہک ہک لکھ ݙتے۔ ہاں، ٹھیک ہے۔ ترے ٹائم کھاوݨے نی چا۔ ترے ٹائم کھاسیں، ہک اے وی کھاسیں۔ اچھا۔ ہاں، انہیں کوں پہلے گرم پاݨی چ ݙوہائیں گولی کوں وی بڑکاویں۔ اچھا۔ پچھے اینکوں وی بڑکاویں۔ اے چنڳی شے ہے سائیں؟ مہنگائی دا علاج ݙے رہا۔ اے سائیں چنڳی شے ہے؟ ہاں، یا اے خراب ہے؟ اے گولی کی سارا حکیمی گولی کی۔ اچھا، اچھا، اے حکیمی گولی۔ ہاں، اینکوں بیکری چ والا پیک کیتا ڳیا۔ اچھا، اینکوں بڑکیسو پاݨی اچ تتے اچ۔ ہاں۔ ولا اونکوں کھاسو۔ اچھا۔ اوندے بعد سردی اچ ولا دھاؤ۔ اچھا۔ ٹھڈی پاݨی نال۔ ٹھڈے نال؟ ہاں، ٹھڈے برف والے پاݨی نال۔ اوندے بعد ولا ایویں رات کوں جو سمدے ہوئے نا، ہاں۔ بغیر کمبل کے سردی دے اتے سم ونڄو۔ بغیر کمبل؟ ہاں، بغیر۔ تہاکوں پتہ لڳ ویسی میں کیویں اے ہݙی the temperature ٹھیک تھیندا پیا یا غلط ہے۔ ہاں، وٹامن ٹھیک۔ وٹامن تھیندا پیا۔ تہاکوں ہݨ میں سمجھا ݙیندا پیا، تساں اے گولی کھاسو، ٹھیک ہے؟ ہاں۔ اے گولی کی بوتل نال کھاسو۔ اچھا، بوتل نال۔ ہاں۔ اے فجر کوں کھاوݨی ہے، رات کوں؟ ہاں، اے تیرا جیڑھا ہے، اے فجر کوں کھاوݨے، ہک چھی ݙیہاڑیں دا ہے، ٹھیک ہے؟ تیرا جیڑھا ہے، رات دا ہے۔ اچھا۔ سمجھ آ پئی؟ بوتل نال پیسیں۔ ہاں۔ ہوں تے انہیں کوں بڑکیسیں کٹھے۔ تے اے بوتل چاہیدی ہے؟ اے بوتل یار حکیمی ہے، حکیمی بوتل ہے۔ اچھا۔ ہاں۔ حکیم حاجی شاہد ہاں میں۔ اچھا، ٹھیک۔ ہاں، میݙا تساں ناں لکھا ڈیرہ مشہور ہے، حکیم حاجی شاہد ہاں۔ ایندے بعد اے دوا کریسو، انشاءاللہ ٹھیک تھی ویسو، یا پچھے ایویں تھی ویسو، قبرستان لڳے ویسو۔ ٹھیک ہے۔ اتھاں تاں ہر بندے دا جاہ ہی ہے۔ ہاں، بس اتھاں ہی لڳے۔ تقریباً تیرا سوچ کیا ہے؟ ٹھیک تھی ون٘دا یا قبرستان لڳا ون٘ڄݨ دا؟ ٹھیک، قبرستان ہے، ٻال شادی کہیں ݙتی کیتے کھڑے۔ اچھا، استاد جی، تیرا کیا پروگرام ہے؟ بس انشاءاللہ ٹھیک تھیسوں یا پچھے ون٘ڄݨا تاں ہوئے، وقت کولوں پہلے بندہ ون٘ڄے، ٹھیک ہے۔ معمولی جیہاں تیرے کولوں کوسچن کر گھنوں۔ جی، جی۔ تساں ویندے پیو بھائی جان شہر اچ۔ جی، جی۔ اڳوں آ ویندا پئے تہاݙا ماموں۔ جی، جی۔ او ماموں جو آ ویندا پئے، ماموں دی ہکا بھیݨ ہے، ہیں؟ جی، جی۔ ہکا بھیݨ ہے، او تیرے تے کیا تھیندے؟ او ساݙا سوتر لڳدے۔ اچھا، بھائی جان، تساں ویندے پئے شہر، اڳوں ملدے پن تیرے ماموں، ماموں دا ہکا بھیݨ ہے، او تیرے کیا تھیندے؟ تیکوں پتہ ہے، حکیم میرا ناں ہے حاجی۔ اچھا۔ ہاں، میں جیڑھا کم کریندا، اچھا، سارا۔ بھائی جان، تساں ݙسیسو، تساں ویندے پئے شہر، شہر ملدے پن ماموں، ماموں دے ہکا بھیݨ ہے، او تیرے کیا تھیندے؟ کیا تھیندے؟ بولے۔ ہکا بھیݨ ہے۔ ایندا کزن ہے۔ کیا تھیندے سی؟ کزن، کزن۔ اچھا، ہکا بھیݨ ہے سی۔ ٹھیک ہے دوستو، ایں ٹائم اجازت گھندے ہیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ حکیم حاجی کوں دعا کریسو، انہیں دا دوا ٹھیک تھی ڳیا تے سارو مریض لائن لڳ ون٘ڄے، بلا اللہ کریسی روزی لڳ ویسی، ایویں نا؟ یا صحیح۔ ہاں، روزی لڳدا۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے دوستو، ایں ٹائم اجازت گھندے ہیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ جیں دوست ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب ضرور کریسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ زندگی باقی تے ول ملاقاتاں۔